Bonsoir, bonsoir et bienvenue dans cette séance de production de l'écrit. On va voir comment décrire un lieu ou une personne. Commençons d'abord par une lecture de ce paragraphe. Autrefois, la plage était belle. Au premier plan, le sable blanc et fin constituait notre aire de jeu. Les enfants construisaient des châteaux de sable. Ils étaient joyeux. Au second plan, l'eau de couleur turquoise attirait les baigneurs. 3 personnes nageaient tranquillement au bord de l'eau. Au fond, un peu au large, beaucoup d'oiseaux volaient haut dans le ciel autour d'un bateau de pêche. Cette plage était propre et les gens étaient respectueux de cet endroit paradisiaque. نشرحوه شي شويه. قديما شحال هاد البلاج كان رائع. كنشوفو في المستوى الاول منه الرمله بيضاء ناعمه وهي اللي كانت المجال ديال اللعب ديالنا، مساحه ديال اللعب. الاطفال كيصاوبوا دي شاطو قلعات ديال الرمال، كانوا فرحانين بزاف. وفي المستوى الثاني كنشوفوا الماء من لون تيركواز يعني زرق خفيف اللي كيشهي الناس باش يعوموا. 3 personnes nageaient tranquillement au bord de l'eau. 3 ديال الناس كيعوموا بكل اطمئنان في الجنب ديال الماء. وفي العمق شويه لداخل كيبان لينا بزاف ديال الطيور اللي كدور على واحد في السماء، اللي كدور في السماء معليه وكدور على واحد الباطو ديال الصيد. هاد لابلاج هذا كان نقي والناس كانوا محترمين بزاف، يعني كيحترموا البيئه وكيحترموا هاد لوندغوا باراديزياك. لوندغوا باراديزياك الا بغينا نترجموها نقولوا الفردوس، يعني مكان رائع الجمال. La première question عندنا je lis et je réponds. Je coche la bonne case. غنقرا وغادي نخير فين هو الجواب الصحيح من بين هاد الأجوبة المقترحة. Alors, la question A عندنا dans ce texte, l'auteur raconte ou bien décrit. واش كيسرد لينا واحد القصة واحد الحكاية أو لا كيوصف. Alors هنايا واش كاين شخصيات، واش كاين أحداث كتوقع، واش كاين عقدة والحل، كاين الزمان. هنا كاين غير المكان، والزمان راه هو أوتروفوا يعني في القديم، ما كاينش واحد التسلسل زمني، واحد خيط ديال الزمن يتتابع، ما كاينش. alors on dit qu'il s'agit d'une description, on dit il décrit. Le texte est au passé, au présent ou bien au futur. عندنا autrefois كتعني قديما، وهذه بوحدها كتبين راه au passé. وكنشوفوا bien sûr les verbes عندنا était، عندنا constituer، construisait، était، attirer، nager، voler، était. Alors هادو كلهم des verbes conjugués à l'imparfait. Alors c'est un temps du passé et le texte est au passé. Je relève un indicateur temporel pour justifier ma réponse. هو اللي هضرنا عليه دابا عاد. ان انديكاتور دو طون يعني شي اشاره زمنيه اللي كتبين بان هذا الزمن ديال هذه الاحداث وهاد ماشي هاد الاحداث وانما التكست راه هو الماضي. alors هو autrefois. alors l'indicateur temporel ou bien l'indicateur de temps qui justifie que ce temps que bien évidemment le texte est au passé, c'est autrefois. 3 plans sont décrits. Je relève les expressions qui m'ont permis de dégager les 3 niveaux de la description. Je complète. Alors, هاد 3 plans كاينين هنايا في هاد 3 المستويات اللي كيوصف لنا هاد النص هذا. كيقول لنا المستوى الأول الثاني الثالث. Alors, عندنا au premier plan le sable et les enfants. هيا. Au premier plan, le sable, les enfants construisaient des châteaux. Ils étaient joyeux. وعندنا le second plan. وعندنا troisième plan فين هي un peu هي هذه au fond un peu au large. هذا هو le troisième plan كيبدا من هنا. très bien. alors نكتبوا الجدول. 3 المستويات اللي كيوصفهم هذا التكست هذا هما هادو. عندنا au premier plan le sable et les enfants. au second plan المستوى الثاني عندنا l'eau
لي بينيور. الماء كيفاش داير لا كولور تيركواز كيما كنشوفو هنايا وكاين عندنا. لي بينيور هما الناس اللي كيعوموا تري بيان، الناس اللي كيعوموا في البحر. il nageait tranquillement au bord de l'eau. عندنا او فون هو لو تخوازيام بلون، يعني في العمق ديال المشهد، في العمق ديال الصوره ديال هذا المشهد اللي كنوصفوه هنايا. عندنا ان بو او لارج داخل في الماء. عندنا لي زوازو اي لو باطو. وي تري بيان. Quatrième question, c'est très facile. On a 4 images et on a 4 légendes. 4 ديال les étiquettes. وغادي نوصلو كل وحده بداكشي اللي كتوصف لنا. Alors عندنا un château d'eau sable ها هو. Ça c'est très facile. عندنا une mer polluée، واحد البحر ملوث، le voilà. عندنا un coucher de soleil، le voilà. الشمس كتغرب. et une tortue en danger. كنشوفوا واحد السلحفاة هنايا حاضرة راسها وكتعاني شي مشكل. تري بيان. فوالا. Bon, dans la partie je m'entraîne, عندنا le mois dernier في الشهر الفايت ces jeunes ont participé à l'opération ville propre. هاد الأطفال هادو أو هاد الشباب هادو شاركوا في الحملة ديال أو في العملية ديال مدينة أو مدن نظيفة. Observe la photo puis complète le texte avec les mots donnés en désordre. عندنا un texte هنايا ما كامل شيء، وعندنا هنا كلمات اللي يمكننا نوظفوها هنايا باش نكملوا لو تكست. عندنا été le verbe être en imparfait، gant يعني القفازات او الليغات، l'espoir الامل، fond العمق، le jardin الحديقه، chaud يعني ساخن او دافئ، conduisez يقود، jeune شباب او صغار، pelle هي بالا. فوالا. alors il faisait chaud يعني كان الجو سخون وهي باينه غير من اللباس اللي لابسين هاد الناس. دي جون ميليتون اسوسياتيف، دي جون يعني شباب متطوعين، شباب جمعوي. نيطوايي اش كينقيو. دون غو هنايا شنو هو هذا؟ ان جاردان، لو جاردان. لو جاردان دون غو ديال واحد هذا ماشي حديقه كبيره، غير واحد الحديقه اللي كتكون في الجنب ديال شي طريق. اون بورطون دي جون، شنو هي اللي جون هنايا؟ ها هي. الوغ دي غون، دي غون جون بلوتو، دي غون جون اي دي ابوسيير شي حاجه ديال الغبره. ها هي. الوغ هادو بالات. دي بيل à poussière. Le jardin était composé d'une pelouse verte comme la pelouse هي الغازون، خضر بحال شي حاجة اش كيشبه. comme l'espoir. l'espoir شنو هو؟ l'espoir هو الأمل، يعني الغازون خضر بحال الأمل. هذا واحد التشبيه شوية مجازي. au second plan un homme، في المستوى الثاني واحد الراجل. ها هو. une moto اش كيدير؟ conduisait une moto كيسوق واحد الموتور. et au se trouvait un bâtiment، هنايا في العمق كاين واحد العمارة ولا واحد البناء. alors au fond se trouvait un bâtiment dans l'entrée، المدخل ديال هذا الباتيمون هذا كنشوف هنا واحد الشجيرات من داك الشجر اللي كيكون مشذب بعناية حتى كيولي يمكن نصنعو به بحال شي جدار. فوالا. دون لونطري ايتي اورني يعني كان مزين par des petits arbustes bien taillés. التمرين اللي باقي عندنا هو انه مطلوب عندنا هاد الصورة هادي ومطلوب نديرو لها واحد الوصف. Alors, en février 2016, février 2016, les habitants d'Tanger ont participé à une opération ville verte et quartier propre. الناس ديال طنجة في 2016 كانوا شاركوا في واحد المسابقة سموها هذيك الساعة مدينة نظيفة وأحياء، مدينة خضراء وأحياء نظيفة. العمودية أو العمدة المدينة خصوا واحد الجائزة لهذا الحي اللي غيكون يتختار هو أنقى حي واللي غيكون أكثر تزيينا. الوغ بالنسبه لك انت لا كلاس ديالك كلفاتك باش دير واحد الوصف لهاد الصوره هذه هي الصوره ديال الزنقه اللي فازت بالجائزه.
Très bien. Voilà. الجواب ديال هذا السؤال الاخر هو كتبناه هنايا، نقراوه ونشرحوه شي شويه. الوغ سميناه في العنوان، عطيناه لو شونتيي دو بوتي، سميناه ورشه الجمال. سيتي février 2016 quand des Tangérois décidaient de rendre leur rue la plus voilà la plus belle dans toute la ville. في 2016 بعض الطنجاويين او الطنجاويين قرروا باش يردوا الزنقه ديالهم هي اجمل زنقه في المدينه. Parents et enfants portaient des casquettes et des t-shirts blancs et participaient dans le chantier de beauté. الآباء والأبناء كلهم دايرين كاسكيطات ولابسين تيشيرتات بويض وكيشاركوا في هاد لو شونتيي دو بوتي، في هاد الخدمة ديال صناعة الجمال في ديك الزنقة ديالهم. Ils plantaient, arrosaient et dessinaient. كيغرسوا شجيرات، كيسقيو، كيرسموا. Très bien. Le vert, le violet, le rouge et le bleu étaient leurs couleurs favorites. الخضر، البنفسجي، الأحمر، الأزرق كانت هي الألوان المفضلة عندهم. Une fresque représentant un bédouin sur son chameau، واحد الجدارية يعني داك الطابلو اللي مرسوم تما ياك، ديك اللوحة فاش كتكون مرسومة في الحيط كنسميوها اون فريسك، جدارية ديال واحد الشخص عربي بدوي راكب على الجمل ديالو. Et les 3 lignes de pots de plantes tout au long de la rue étaient la plus grande chose qui caractérisait le paysage. وهذوك 3 ديال الاسطور، 3 ديال الخطوط ديال ديك المحابق، لي بو دو بلانت، المحابق ديال النباتات على طول هاد الزنقه هادي كانت هي اكثر حاجه كتميز المشهد في هاد الزنقه هادي. اوكي. الوغ سي لا فان دو سيت سيونس. كنتمنى لكم الاستفاده، صادقا كنتمنى لكم الاستفاده. بارطاجي، ابوني، لايك. شي حاجه ما فهمتوهاش اولا شي حاجه تبغيوني نتطرق لها اكتبوها في لي كومونتير. au revoir.